ہر یکے لوگا رو۔ تو آرا بگو بھی عمران تو پلانا چیزا برے، پلانی کارے برو دکانا، درستانی ہبرا زوری۔ عمران خاص طور پر میں کہ انچو گوشانے روگ ہے کہ بھئی یہ فلم میں بھی تو فلم نہ دیستا بھی تو ایشی چے ساری متاثر ہے کہ بھئی یہ چے گوشگ ہے۔ یار چے فلم میں آتا تو عمران ڈائیلاگ جنگ ہے۔ تو ایشی سمجھو یک او گانا کسانی چے گوش داشت کو نہ شوق بوتا۔ چون گوش داشتگ تو گانا؟ موبائل نی ترا۔ موبائل سرا گوش داشتا۔ ترا موبائل کیا زورتا؟ سی گانا جنگ وت اسٹارٹ کتا۔ انچو گانا اشکنتگ انت جتگی۔ پدا من بینجو پلے کرتا، گڑا اے منی کرا آتا، ایشی گانا گوشتا۔ او من بینجو پلے کرتا۔ گڑا ایشی ءَ تئی کرا آورتا کہ شمئے لوگ یکی دومی ءَ نزیک ءَ؟ نزیک ءَ۔ اے وت کئیت ہم بیگ۔ انچو لٹ ءِ چیز گونے، انچو تتران وتی وڑا کئیت۔ دروت ءُ درہبات شرپمند چاروک گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ سلامت بات ات، امروز بہار ہم بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپمنداں، وہدے ما کہ استیں بلوچانی دمگ، بلوچانی علاقہ، بلوچ ءِ جند ءِ بارہ ءَ جیڑیں یا ہرچ میتگ ءَ، ہرچ علاقہ ءَ کہ مردم سر کپی، اودا المی ءَ ترا یک نہ یک بودشتی ئیں ورناہے دچار کپی، یک ٹیلنٹے دچار کپی کہ آ خودرو آں، آ قدرتی آواز آں، قدرتی ساز جنوک آں، قدرتی ازمکار آں۔ حب چوکی ءَ چہ گپڑے کلومیٹر دور یک میتگے کہ آئی ءَ گوشن گوٹھ امید علی موٹک بھوانی۔ مئے سر کپتہ اے میتگ ءَ کہ استیں ما اتکگ۔ اصلا اے چوش بوتگ کہ لہتے روچ ءَ پیسر یک ویڈیوے وائرل بوتگ ءَ سوشل میڈیا ءِ تہا، یک ورناہے کہ بینجو جنت اور دگہ آئی ءِ کشا یک ورناہے کہ چماں چہ معذور ایں، عمران بلوچ۔ تو ما اے ورناہانی پٹگ ءَ شوہازگ ءَ اے میتگ ءَ اتکگیں، درگیتکگ ءَ، گوں ما دچار کپتگ ءَ، ما شمارا اشاں گوں حال احوال کنائینیں، اشانی زند ءِ بارہ ءَ جست کنیں، میتگ ءِ بارہ ءَ جست کنیں، او اے پڑا آہگ ءَ گوں آنی ہمگرنچی ءِ بارہ ءَ جست کنیں کہ اے پڑا چونی ءَ اتکگ۔ جی دوستاں، مرچی کہ استیں مئے مہمان انت علی قاضی اور عمران۔ عمران، چون ئے تو؟ طبیعت وش انت تئی؟ ہاں۔ عمران، تئی میتگ ءِ نام چی انت، تو نشتگ ئے؟ امید علی گوٹھ۔ امید علی گوٹھ۔ ہاں۔ عمران، تو گانا ءِ شوق ترا چونی ءَ بوتا؟ تو گانا گوش داشتگا؟ ہاں، گانا کسانی چہ گوش داشتگ، من شوق بوتا۔ چون گوش داشتگا تو گانا؟ موبائل نی ترا۔ موبائل ءِ سرا گوش داشتا۔ ترا موبائل کیا زرتا داتا؟ ما انچو موبائل بوتگ، کسی گوش داشتا۔ ترا وتا موبائل نیست؟ نہ، نہ۔ گڑا تو دگہ سنگتانی کرا موبائل زرتگ گوش داشتگا؟ ہاں۔ تو عمران، گڑا تو کہ ڈنا در کائے، ترا کئے ڈنا کاریت، وتی سنگتانی کرا، مردمانی کرا کئے کاریت؟ من وت تر۔ وت تر ئے؟ ہاں۔ گڑا ترا چوئی ترس نے کہ تئی چم ترا پر نے، تو چاتی یا ڈنگری یا جاگی یا کپے؟ نہ، نہ، ترس نے۔ ہاں، نہ ترسی ترا؟ نہ۔ چچو وہدے ترا، چچو سال بی کہ تو گانا گوشے؟ منا بھائی 10 سال، بھائی 10 سال۔ 10 سال؟ تئی عمر بہت چنچو کہ 12 سال منی حالت عمر بی؟ منی عمر 12 سال نہیں۔ 12 سال تئی عمر نہیں؟ ہاں۔ ہاں، چنچو کہ تئی عمر؟ عمران، تو تئی سنگت کے کیا؟ منی سنگت امیر حسین، علی۔ آ وانگا؟ نہ، نہ۔ آ وانگا نہ؟ نہ۔ تئی دل گوشی من بوانا؟ ہاں۔ تئی دل چو لوٹی کہ من بوانگا برواں؟ من دل لوٹی بلے چم پر نیست۔ ہاں۔ ہاں، بلے ترا اے تو انو اے ڈھول جنے، من ترا ڈھول جنگ پرمائیں، گانا جنگ پرمائیں، اے طبلہ کئی کرا چہ سکتا؟ طبلہ ما وت اشکنتا سکتا۔ بلے تئی استاد کئے؟ ہاں؟ استاد کئے تئی؟ استاد؟ ما وہ اشکتا کہ تو علی قاضی کرا چہ سکتا؟ ہاں، علی قاضی کرا چہ۔ علی قاضی کرا سکتا۔ ہاں۔ گڑا ما علی قاضی تئی بارہ جست کنے، تئی جند بارہ جست کنے۔ علی جان، وش اتکے، ما ترا وش اتک گوشیں وتی دیوان ءَ، اور شمئے منتوار تئی سنگتانی، ادے فٹبال ٹیم ءِ سنگتانی کہ آ ادے نشتگاں گوں ما ہم دیوان و ہم مجلس انت، تو آہاں اے دیوان کہ استیں انتظام کتا و نشتگیں۔ علی جان، تو وتی جند ءِ بارہ ءَ یک برے بگوش کہ تو چے ونتا اور چونی ءَ اے پڑا اتکگے؟ استاد، درستانی مستریں گپ ہمیش ایں، من نہ ونتا ہچ۔ ہچ نہ ونتا؟ اور تعلیم منا نیست۔ اور میوزک منا کسانی ءَ چہ شوق بوتا۔ کسانی ءَ چے؟ ہاں۔ چونی ءَ شوق چونی ءَ بوتا؟ شوق ہمیش کہ ادا منی چے ساری ءَ بھی دو دگہ استاد بوتگاں۔ ہاں۔ امیر حسین بوتا، عمر بخش بوتا، چم بینجو بھی پلے کتا اور گانا بھی گوشتا۔ صحیح۔ ما پدا ہماواں چے اشکینتا شوق کرتا۔ تو عمران ءِ بابت ءَ مارا بگوش کہ عمران چونی ءَ، تو چون زانتا کہ عمران توکا اے بودشت، اے ٹیلنٹ ہستیں کہ آئرا تو طبلہ جنگ پرماتا و گانا گوشگ ہم پرماتا کہ آ بجن؟ عمران دراصل ہمیش ایں کہ کسانی ءَ چے سی گانا جنگ وت اسٹارٹ کتا۔ اچھا۔ انچو گانا اشکینتگ انت جتگی۔ صحیح۔ پدا من بینجو پلے کرتا، گڑا اے منی کرا آتا، ایشی گانا گوشتا۔ ہاں۔ او من بینجو پلے کرتا۔ گڑا ایشی ءَ تئی کرا آورتا کہ شمئے لوگ یکی دومی ءَ نزیک ءَ؟ نزیک ءَ۔ اے وت کئیت ہم بیگ۔ انچو لٹ ہچ چیز گون نہیں، انچو تتران وتی وڑا کئیت؟ او انچو تتران کئیت۔ اوہو۔ گڑا ایشی برات کہ ہما سے برات دگہ ہستاں، آ شراں کاراں ہاں، روزگار کنگا ہاں؟ آ شراں ہاں۔ کستریں دگہ براتے ہستیں، وانگا ہیں، اسکول ءَ وانگا ہیں۔ عمران مطلب برے برے شمئے گوما چو مذاق مسکرا چوشیں گپ قصہ ہم بی۔ عمران طبیعت ءَ چونیں مردمے؟ انو خاموشی گوما نشتہ، ہچ نہ گوشی۔ طبیعت ءَ بس شریں مردمے۔ مسکرا و مذاق کا شمئے گونا۔ عمران، مطلب تو گیشتر کجام گشندہ، کجام گلوکار گوما عمران ءَ گیشتر شوق ہیں کہ ما یہ گانا بگوشاں؟ عمران تو گیشتری منی کرا ہم ہر وقت پریکٹس کنا، ریہرسل کنا۔ ہاں۔ عمران زیادہ تر گانا جاں خیرجان باکری۔ صحیح۔ اور شاہجان داؤدی۔ ہاں۔ عمران تو مارا چیش کنائنے نو؟ انو چیش کنائنے؟ گانا اشکنائنے نو۔ کئی گانا اشکنائنے؟ ہاں۔ کئی گانا؟ خیرجان ہے۔ خیرجان ہے۔ واہ، کجا گانا ہے خیرجان ہے؟ بگوش میں چاروک گوشداروک انتظار آں تئی۔ او، خیرجان ہے؟ آؤ، بگوش خیرجان، بالکل۔ او۔ او روچ مرو ساگواتیں، او میشاں، الے میشاں، الے میشاں، سربرے شہزاتیں۔ او گونڈیں، اولے گونڈیں، شپلے تئی بڈائیں۔ او گرکے تازیت یمرائیں۔ او اجا، الے اجا، کمبزاں دراجوشیں۔ کہ جنگل، الے جنگل، تیوگیں کاموشیں۔ کہ کورے دو سریں تئی دیمائیں۔ کہ روچ نوں جا شتا بیگاہ۔ او بانک بیا منی شریں بیا، حضورو منلیں زریں بیا۔ او بانک بیا منی شریں بیا، حضورو منلیں زریں بیا۔ او پر بندہ پتو شرواشیں، او بالاتی کالگو دلکشیں۔ او شپاں حق تگ پودے میں، او ما پر شنگت منی مادی میں۔ او سنجا، الے سنجا، جانی سنجا، الے سنجا، کشتا ہپت رنگے۔ او چم تئی چو ملار تو پنگے۔ او ڈل چوں، الے ڈل چوں، گوراں دپشان، تمل زلف تئی تو سمی شکانا۔ او سبزا کلگو کو کور، او یاتاں یمنا پیشی دو۔ منا گلگ و کوکار، او یاتاں یا منا پیشی دور، او سین سورال کو سورج کے، او چائی ہو کپوتو دوچ کے، او من جان شرکئی سک سرد، کمل دادو داتگیں تئی دستیں، دوشتو جانی دوشتو بگلاں شیریں، دیوان کنم میریں، او زورتو شپ زورتو جترا ڈلکانا، کہ گتا گل ترا مہمانا۔ حضور تو کلیاں شیرانی، او سیلاب رویں دور جانی۔ شک حضور تو کلیاں شیرانی، او سیلاب رویں دور جانی، او ناو چاگلاں منظوراں، او چتو مگلی مجبوراں، الے گرداں سبکاں نیم روچ، پتو تلی مجراں کرگوشیں، آپا شکو آپا، الے آپا چکنا من زاما، کایاں تی شکار گورباما، او من تئی الے من تئی امجداں گل مائیں، کمل کوئے اجنک زیبائیں۔ ہورو الے ہورو جمرو سیاہ گواتیں، او میشاں سربدے شرزاتیں۔ او گونڈے الے گونڈے شبلے تی بڈائیں، او گرکی تازی تی ہمراہیں۔ او اجا الے اجا کمبزاں دراجوشیں، اے جنگل الے جنگل کے وگے کاموشیں۔ کہ کورے دوسرے تے دیمائیں، اے روتوں جا شتا بیگائیں۔ واہ، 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 عمران، باز وش، باز زبردست۔ عمران، یہ گانا تو ہر روچ گوش داشتا، ترا یاد بوتا؟ ہاں۔ تو ہر روچ گوش داشتا یا ٹکر ٹکرا یاد بوتا یا اگر پورا یاد بوتا؟ چونیا یاد بوتا ترا؟ ٹکر ٹکرا۔ ٹکر ٹکرا۔ ہاں۔ تو کلب ءَ چہ وہد ءَ روئے؟ تو وتی استاد ءِ کرا، علی ءِ کرا چہ وہد ءَ روئے؟ ہاں۔ چہ ٹائم ءَ روئے تو؟ بیگ سرا۔ بیگاہ؟ ہاں۔ صحبہ تو وابا چنچکا پاد کائے وت؟ وابا؟ ہاں۔ وابا 9۔ شپا دیر آ گئے؟ ہاں۔ شپا دیر آ گئے؟ دیر آ گئے 9۔ چنچکو محلہ واپسے؟ ہاں۔ تو ترا اگاں چم پر بوتے عمران، ہاں۔ تو چی کتگا؟ ہاں۔ تو چی بوگ لوٹتگا؟ منا؟ ہاں، اگاں چم پر بوتے تو چی کتگا؟ گلوکارے۔ گلوکارے بوتگا؟ ہاں۔ کئی وڑے گلوکارے بوتگا تے؟ ہاں۔ کئی وڑے گلوکارے؟ من؟ ہاں۔ گلوکار وہ باز ہاں۔ کجام گلوکار وڑا جنگ لوٹتگا تو؟ ہاں۔ من؟ خیر جان وڑا۔ واہ، مطلب خیر جان ترا دوست۔ السلام علیکم، منی نام عمیر بلوچ ہے، ما اظہر برادر فٹبال کلب ءِ کیپٹن ہوں۔ پہلا ہمیش ہے کہ مرچی اسحاق صاحب ادا ہمکر آتا، مرا باز خوشی بہ گئے۔ آ یک ٹیلنٹ شوہازا ادا آتا۔ آ گوشگا کہ عمران ءِ باروا کچھ جست کرگا۔ عمران ہمکر یک گوٹ میتگ یک گنڈوے اور باز ٹیلنٹ یافتہ گنڈوے سمجھو اے دور توکا۔ نو اے عمران بیسیکلی گانا جنگا سک شوقی ہے اور عمران اچھے اچھے کامیڈی کا ادا سمجھو، ہم گوٹا سمجھو، پورا میتگا سمجھو کامیڈی ہے۔ تو کدی کدی یہ روگا بھی روڈا، روڈا روگا بھی۔ تو بچار ہمک ٹائم تو اشرا گندے کہ بھی کسے گانا ہے گوشگے یا خیر جان باکری یا کسے وتی دلا یک سمجھو ڈائلوگ کے فلم سینے کنگے کہ سین ہمیشہ کہ انچو گوشانے روگ ہے کہ بھئی یہ فلاں فلم میں بھی تو فلم نہ دیستا بھی تو ایشی چے ساری متاثر ہے کہ بھئی یہ چے گوشگ ہے یار، چے فلم میں آتا تو عمران ڈائلوگ جنگ ہے۔ تو ایشی سمجھو یک عادت بنتا کہ لوگا چے در کے دومی سنگت لوگا رو تو رایا گوشان ہے، کامیڈی کنان ہے، پدا بریک بھی کن، پدا وتی جواب وت بھی دو، پدا رو۔ اے ایشی توکا یک ٹیلنٹ ہے سمجھو قدرتی، یا ہمیشہ بھئی کہ یاد کرنے کوشش کن، یاد کرنے کوشش ہمیشہ کہ یہ کوئی بولاں گوشان ہے۔ ہمیں وجہ چے ایشرا سمجھو اکثر چیز پل یاد ما، چاہے سندھی بھی با، چاہے بلوچی بھی با، چاہے فلمی سین بھی با۔ تو اب ما وتی ایک کوشش ہے کہ یہ وجہ ٹیلنٹ زیادہ دیما ظاہر بھی۔ مرچی اسحاق صاحب آتا، اسی بارو ٹیلنٹ بارو ایشی کہ ایشی توکا چے ٹیلنٹ آیا ما ظاہر بھی کنی۔ تو اب ما کوشش ہمیشہ کہ یہ گوٹ مردم سنگت ساتھ سجے ایشی کمک بکنا اور اما وتی جندے گپا جنی کہ منی ہر کمک ایشی گونا گون ہے، تاکہ یک معذور مردمے، تاکہ ایشی کمک بہ بی یا دیما برو، اے گوٹا واسطہ یک نام ہے۔ مہربانی سر۔ منی نام شوکت اسحاق ہے۔ مارا وشی بوت کہ مئے کرا مرچی استاد اسحاق خاموش صاحب ہمدا موجود ہیں۔ عمران نی تو بازیں ٹیلنٹ استاں جو براسا گوشتا، عمران وت ہم گوشتا۔ عمران انچوشیں کہ عمران نو مئے پورے علاقہ میں گوٹ تقریباً 100، 150 لوگ ہیں دانا۔ نو عمران ہر یکے لوگا رو تو آرا بگو بھی عمران تو پلانا چیزا برے، پلانی کارے برو دکانا، درستانی ہبرا زوری۔ عمران خاص طور پر میں جندا گوشتا بھی عمران تو بھی پلانا کارا بکن، کدی بھی ترا انچ نہ گوشی، ارے چیز من نہ کنی۔ حالانکہ معذوریں مردمے۔ تو اشرا کسے لوگ والا مردمے گوشی بھی تو برو دکانا چہ پلانا سامانا بگر، اے ڈائریکٹ رو کاری۔ اش تو ہمیں ٹیلنٹ ہستے ہیں، اشرا تو انو بھی اگا استاد جست بکن کہ بھئی منا چنے کلر گد گورائیں، ترا ڈائریکٹ گوشی بھی ترا اے کلر گد گورائیں۔ یعنی کہ اللہ طرف بالکل معذور ہیں، بلے ایشی دل ء روشنائی ہستیں کہ دل ء چماں چہ مردماں چارت کن۔ باقی گانا ء بابت ء چہ عمران ء یک تو اگاں گانا ء اشکنئے نا 2 منٹ والے، تو آ گانا ء عمران ہما یکیں چکر ء اشکنی، دومی چکر ء ڈائریکٹ ترا جاں ہبر داں۔ اور یہ فلم ء یہ کار ء ایشانی پورا اسٹوری ء ڈائریکٹ بھئی یک مرتبہ اشکنی، ڈائریکٹ دومی مرتبہ وت گوشت کن۔ باقی علی قاضی صاحب ہیں، ایشرا بینجو باز ٹائم شوق ہیں، باز ٹائم بینجو فیلڈ تو کہیں، تو ہمیشی وجہ چہ مرچی عمران ندائیں۔ عمران تو ٹیلنٹ ہستیں اور عمران گانا جنگیں، جیسے منی سور بوتا تو ہمیں امیر حسین بلوچ بوتا اور یہ علی قاضی بوتا اور یہ عمران۔ تو یہ میتگ تو کوئی بھی آروسے بھی ہے، کوئی پروگرام ہے بھی، تو ایشان کوئی ڈائریکٹ بھی یہ پروگرام ہے، بس کائیں وتی حساب ء جناں، وتی حساب ء رواں۔ نہ کوئی بند بول است، نہ کار است۔ باقی ایشی زیادہ نندگ و پادگ علی گوما ہے اور امیر حسین گوما ہے۔ باقی ایشی توکا سمجھو مئے جند ء کوشش ہمیشہ کہ ما اشرا سپورٹ بکنیں اور کرتا بھی انشاءاللہ آئندہ وقت میں سپورٹ ہسٹری میکر بلوچی۔